ريزو سلاف هفالين هجا هكذا حس كتم دست بخلقة دوي كينش كورسي فور كاريا السار زماني بايثوني هل بات الخلقة بوريده ما وكو دست بيكك ما بحث كر ما زاني كرنجيا في زماني چتشتا ما زاني كابوشي ام دي دست في كورسي كين وهروسا او زانياريت كنت بيتفينا السر في كورسي ما بحث كرن هكا خدي حس كتم في خلقة ده ام دهين صح كيني ده كود اديت تراكي بخو هل بجيرن كو او جي دي بجني ده بونو منا اگر ام بين باي چارم داونلود كاين طبعا شد بيت ام باي چارم داونلود كاين شد بيت ام اناكوندا داونلود كاين مشكله منينا كيش كبيتن درسته تشيل كارل سربي طبعا بس افهردو كان بونو من اگر ما فيتن ام باي چارم مثلا داونلود كاين جارا يكد فيتا چهبيتن فيتا مكاتب بايثون تهبن بري خديت دي چا بايثون داونلود كي بس مجرد الفيديو دو في سي بومن python.organization و انتراكي داغري بري خب ده اوا دي بوتهيد بشتينجي دو دي هي لسته داونلود اگر تو هات يا لسته داونلود بري خب ده الفيديو داونلود بايثون طبعا اوا اصدار هكذا خلدنا بم اوا اخر اصداره يعني هتاكو ام في خلق ريكوردد كاين اوا اخر اصدار وقت تا ديگر بري خب بيجي بدء التحميل يعني جاك في برنامج تنبي تنجي درست دي هاري داونلود كرن البني شاشه ده باشه وقتی ما قلتي ادفيد ما كود اديتورا كبيتن طبعا تا كومالك كود اديتورا هاي تو شيفان كود اديتورا هم يجي چلبكي مثلا بكار بيني كا كيشك خوشتره چد بد مسبقا تو زاني كيشك خوشتره تا چه مشكله نابيدن تو كيشك بكار بيني هكذا فيتن تو وكو مثلا ديفتونك انج رابورتك السرا بيني بنفيسا بيست بروجرام فور بايثون كودينج السر جوجلي ودبيني ده لستك بوتهيتن كواد بجمنيزي او لسته تقريبا اش چند بيكتتن تقريبا اش 10 بروجرام بيكتتن بري خب دانك الفيريدا ما تشكر بس مجرد مهات او مكاتب بايثون ما تنصيب كر ما داونلود كر راسا ما تنصيب كر بيشتينج تو ده هيك بيشتينج تو دي في سي باي تشارم او صافي شوي او صا وكلمه داونلود القلب شو مشكله لنا بري خب اول سايت او اول سايت باي تشارم بخويا بري خد الفيريدا تا داونلود هي طبعا شد ببرين كاجي ما جي بي نقر بدن اگر تو ماك بكار بيني ويندوز بكار بيني وكو بايثون اورجانيزيشن افا ايدي دي هر دو تو دي شيء الفيريدا بيني هروسا الفيريدا تاي هي تو شيء افيجي هروسا باي تشارم بو ماك هروسا بو ويندوز داونلود تو شيء الفيريجي هل كيبتن درستا تا شو مشكله نابتن بونو منا افا ي بروفيشنال بما هل بجار تا كما بروفيشنال نافيد بونو منا ام في هل بجيرن الفيريد باش تتبدا التحميل درستا اف برنامج دي هتا تحميل كرن هتا كو بيتا تحميل كرن اسنا فيديوان برنامجات بو خينم كوتو شي افكار بيني وكو كود اديتور بو زماني بايثون يا هيك بري هم بيدفا اگر تو بيدفا بيتن تو شي افكار بيني دو باي چارمان افا باي چارم نكام داونلود كن يا دو يجي سبلايم تكست طبعا الكود ايش تي الكورس ايش تي ام ال ده ما بحث كربو ما شي وازي تنصيب كرنا يجي بحث كربو وهرصا تشي فيجوال ستوديو كود جي افكار بيني اگر تهابي تنجي درستها ما اكثر فيجوال ستوديو كود بقل مكار بينا او حوجنا تشوف برنامج دي تحميل يدي بي ان جي فيما ويا شاشه جي ان يو ايماكسا ويا حفتي اتوما ويا هشتي اي دي ال اي ويا نهي سبايدرا ويا ده ثانيه افا همي برنامج اگر تا ايك جوان هبيتن حاوجنا كتو سحكي في خلق خوب وسطيني هما او ملفي هكو تدنفيسي امتداد بك بايثون وخلاص دست كودينج خوب بقل ما برد اونطا اگر تا ايك جوان همي هبيتن اگر تا نبيتن از دي الفي خلق اذا باي شارم تحميل كم وتنصيب كم هرصا الخلقة بدهم صح كم ده دي برنامج جديد يجيني شهادم كو اوجي يعني بيجن برنامج اناكوندا اناكوندا امشين بيجن سبورتا جلك زمانات كتن يعني اتشد بيجن هكتا اناكوندا بدست خوفاينا اناكوندا تنصيب كر حاولنا كت هر كورس تو اش مثلا اش كود اديتراكي تحويل كود اديتراكي ديتربي افا يعني ديفيجن دي همال قالتا مينتن يعني اغلبها مكاتبات دي هيل داخلي اوي ده دي شيء ابريكاوي هر قال كورس الدخيني مثلا كورس بري نيجي كما ورقربن يعني جاك المستقبل يجم كورسنا ورقرين دي بيني يعني انا كوندا دي بيني يعني كولكشن قالك برامج يعني قالك كود اديتور تدا يتهين وسبورتا هميات كد وقت بين كا باي شارم في شوازي داونلود بيد بيجي نيكست
وطبعا ما بوش بكار ام دي بوش بكارينن ما قد بو بايثون بكارينن تبت بخو اديت كي اف اختيارات هم يجي بخو شي كي مشكله نينا ما قلت الوقت ديجي مثلا يعني خونك نشرت مثلا الا تا ايديها بدن نشرت الا تا كود اديتور كبيد شيء افي هذه برنامج نفيساني هذه ابكار بيني وقت شو مال كورس اتش تي ام ال ده ما ابكار اينا بس مجرد امتداد ما تقرا اتش تي ام ال الفيريج تجد امتداد ويا بي واي هكذا تقرا بي واي خلاص ابدي بتاع امتداد ابدي بتاع بايثون ودي الشيء بو كودينج بايثوني ابكار يعني فيديو ما بس تم او از دو برنامج نشاط دادم كو اف برنامج يعني مثلا مروفيجتن همي كاري تا بيبقت يعني كشوانا باي چارم ابدا دي ما چا بايثون داونلود كور هروسا باي چارم جي ما داونلود كور ابدا تحميل كين و بشتهنج هاگه خود حس کن خلقا بده ام دي انا كوندا جي داونلود كين هروسا تنصيب كين وباش نجد دست كورس خو كاين اف برنامج اديتور طبعا دي بونن بتاوك واطلاع حكى تفيدن تو تشي سحكي اكيجفون دي نشرت طبعا فيري ده دي باش نجي ريستارت كم كا ريستارت كم دي ريكوردينغ خلقي حتى راو ستاندر الفيري ده بري خب دي افا باي چارم كوميديتيات الفيري ده في سي باي چارم طبعا اك اوتوماتيكلي هات فيري هات هكذا هات اما الفيري بنفيس باي چارم افا كود اديشنال تو دي فاكي وطبعا الفيري بيجي كونفيرم وكونتينيو سيمي ابا ما نافيتن طبعا المساله سرعه بينك قالك سريع بشو هذا كي يدي هاتا ايدي جرام اول سيرش مينيتن السر مواصفات الكمبيوتر دم كم مواصفات الكمبيوتر باش بني تجي دي وصا في شوي زيهت ايدي جرام الفيري داتا دو تشتد هين هكر تبرينج ملفك بايثون هابيتن تشيكر بيتن تبت بخوفاكي بروجكتك دي اوبن بيجي ده اگر تا یکیش سرش نبیتن تو دی بيجي نيو بروجكت طبعا ام صفر ده دست بكين الفيرد بيشتتا تدويت تشن نافي ليبكيت كاتا تشن نافي بيتن تو دي الفيري بخو نفيسي هر وصل لوكيشن وي كاتا تدويت الكيري خزن جاي وعندك اختيارات ديجيت اضافينا بونو منكم بين كرييت الفيري بري خب ده نكا دي مثلا الويجي ده ريك داتا ماكو ام نفيسانك طبعا هذا فير كاريه أبغى تبيني فير كاريا طبعا فير كاري جاي ما نبي مش ندن كلوز جورا قد يبيني شو ما ندا طبعا الفيري ده أبغى ماينه كتبت تشي بيجي ده فايل وبشتي فايل تبيجي ده نيو بروجكت اللي خوي دي فكي وصا طبعا أبغى مزاني كشا ام دي باي چارم بكارينن أبغى داونلود أوي تنصيب أوي طبعا اختيارات وشو لدي ورن أهمية تدي الفيري ده بيني مستقبلا أجر مهاتن ما كودك نفيسات ودي الشيء الناف باي چارم ده نویسی به چه مشکله اول بو سبارات دانلود کردن و تنصیب کردن یکم جار کلکشن پایثون پاشونگه پای چهارم من هر دو دانلود کردم من هر دو تنصیب کردن سر کامپیوتر خود نکه کامپیوتر ما جاهزه که تو کار سر بکی به چه مشکله ما اقول خلقه بده ام دهن انا كون داجي تنصيب كن انا كون داجي وكو اطلاع كمثلا شد بتا مثلا بتر مفايج ورغري شد بت الكورس ند بدا تجي تو مفايش انا كون دا ورغري اگر تا انا كون دا نافيتجي صحنه خلقه بيت صح يا ديف دتر دي مباشره دست كورسي كين وحتى خلقه بمينن بخير وخوشي